Director general agriculture and form water management Balochistan محبوب علی بلوچ نے کہا ہے کہ وفاقی حکومت اور صوبائی حکومت کے اشتراک سے بلوچستان کے 28,000 سے زائد ٹیوب ویلوں کو سولر سسٹم پر منتقل کیا جا رہا ہے۔ اس اقدام سے جہاں سبسڈی کی مد میں حکومت کو اربوں روپے کی بچت ہوگی اور وہیں بجلی بحران کے پیش نظر بجلی کی بھی بچت ہوگی۔ تاہم سولر سسٹم پر ٹیوب ویلوں کی منتقلی سے زیر زمین پانی کی سطح متاثر ہونے کا اندیشہ ہے، اسی لیے زمیندار پانی کا استعمال انتہائی احتیاط سے کریں۔ یہ بات انہوں نے دورہ کیچ کے دوران واٹر مینجمنٹ کیچ کے دفتر میں وائس آف مکران سے خصوصی گفتگو کے دوران کہی۔ اسی حوالے سے انہوں نے مزید کیا کہا، آئیے سنتے ہیں۔ کہ اے ٹائم ءَ مئے 28,000 ٹیوب ویل ہستاں کہ آ سبسڈائز ریٹ ءِ سرا پوریں بلوچستان ءَ چلگا ہاں۔ اے پروگرام انوں فیڈرل گورنمنٹ ءَ صوبائی گورنمنٹ ءِ تعاون ءَ چہ شروع کتا۔ اشی توکا کہ استے مئے بلوچستان ءِ وزیر اعلیٰ ءِ یک مزنیں کوششے، محنتے اور مئے چیف سیکرٹری ءِ اور سیکرٹری ایگریکلچر ءِ مزنیں کہ استیں کوشش گون انگوں کہ مئے چونکہ زمیندار سک باز جنجال بوتگاں کہ ادا بجلی ءِ تو سرپدے کہ سک باز کرائسس ایں۔ بجلی کہ استیں مئے وتی ما لوگ ءِ ضرورتاں پورا کت نہ کنگا ایں، تو زراعت ءَ را کہ استیں ما کجام وڑا اے کہ استیں سہولت ءَ پورائی ءَ کہ استیں دات کت کناں۔ لہذا اے کہ استیں مزنیں کوشش و محنت ءَ بعد فیڈرل گورنمنٹ ءَ اے اسکیم ءَ را کہ استیں پروجیکٹ ءَ را منظور کتا۔ مئے پوریں بلوچستان ءِ جو 28,000 ٹیوب ویل آں، آئی توکا مختلف ڈسٹرکٹانی مختلف آں، جیسا کہ مئے ڈسٹرکٹ کیچ ءِ اے وھد ءَ 89 کہ استیں ٹیوب ویل ہستاں کہ آہانا سولرائز کنگ بوگا ایں، بلے اے کہ استیں کار ءَ مئے انرجی ڈپارٹمنٹ کنگا ایں اور آئی ءِ توکا کہ استیں مئے ضلعی انتظامیہ شامل ایں۔ تو اے یک سکیں شریں یک انیشیٹیو اور مئے کہ استیں زمیندارانی ضرورت ایں۔ بلے ہمے حوالہ ہم ما کہ استیں وتی زمیندار دوستانا ریکویسٹ کنیں کہ سولرائز تو کہ استیں آہانی دراہیں ٹیوب ویل بنت ایں۔ وھدے کہ سولرائز باں تو مئے کہ استیں یک خطرہ ہمیش ایں، مارا کہ استیں باز مشکل کہ استیں ہمے کہ استیں دیما نظر ءَ کیت ایں کہ چون بی کہ مئے زمیندار بے دریگ کہ استیں آپ بکشاں، آپ ءَ را کہ استیں بے دریگ استعمال بکناں، چونکہ نوں بجلی نئیں، آئی ءِ کہ استیں قیمت پر نئیں، نہ زمیندار ءَ زرے دیگی، نہ گورنمنٹ ءَ زرے دیگی، تو سولر ءِ وجہ چہ آ غیر ضروری صورت ءَ وتی موٹراں چالو بکناں اور ہر ٹائم کہ روچ ءِ روشنی بی آ کہ استیں آپ ءَ کشے کوشش بکناں بغیر ضرورت ءَ۔ تو ما آہاں ریکویسٹ کنی کہ آ مہربانی بکناں کہ ہمینچو آپ ءِ کہ استیں آہاں ضرورت بی، ہمینچو آہاں کہ استیں آئی ءِ کشت و کشاری ہما مطابق کہ استیں آپ کہ استیں بکشاں، وتی ٹیوب ویلاں چالو بکناں۔ پرچہ کہ اگر ما ہمے طریقہ وتی 24 گھنٹہ اے چیز ءِ ہچ خیال ءَ مداریں کہ واجہ مئے موٹر چالو ایں، بس وھدے کہ روشنائی ہستیں تو آپ در بیتیں، تو 28,000 ٹیوب ویل اگر 8 گھنٹہ بچلی تو مئے واسطہ اے مزنیں نقصانی بی کہ مئے انڈر گراؤنڈ آپ ءِ کہ استیں، چونکہ ما وت کہ استیں مئے صوبہ آپ ءِ کہ استیں کمی اور تنگی ءِ کہ استیں شکار ایں۔ کہ مئے کرا گلیشیئر و دگہ کہ استیں مزنیں ڈیم وغیرہ نیستاں۔ مئے زیادہ تر آپ ءِ کہ استیں سورس ہمے انڈر گراؤنڈ آپ ایں۔ تو ایشی ءَ را باید ہمیش ایں کہ ما باز احتیاط ءِ سرا محتاط بہ بیں، استعمال بکنیں۔ اور دومی ما کہ استیں مئے یک پروجیکٹ نیشنل پروگرام کہ استیں انو اے دوران کہ فیڈرل گورنمنٹ ءَ اسٹاپ کتا، تو ما کہ استیں تئی چینل ءِ تھرو یک ریکویسٹ کنیں کہ آ کہ استیں نیشنل پروگرام ءَ مئے بلوچستان ءَ لامحالہ کہ استیں شروع بکن، تاکہ مئے اے نیشنل پروگرام ءَ چہ ما کہ وتی تالاب اور نالی اور پائپ لائن اسکیم جوڑ کنیں کہ آئی توکا مئے کہ استیں آپ ءِ بچت بی۔ اور دومی کہ استیں مئے ٹرکل ایریگیشن سسٹم ءِ نیمگا مئے زمیندار بیاہاں، وھدے کہ ٹرکل ایریگیشن سسٹم ءَ کہ استیں زمیندار اڈاپٹ کناں تو آئی ءَ چہ بھی مئے کم از کم 40 تا 60% آپ ءِ بچت بیتیں۔ وتی زمیندارانی گوما ہر وقت پورائیں بلوچستان ءِ لیول ءَ ان ٹچ ایں۔ ما ہر جاگہ ءَ زمیندار ءَ رہیں، چو تبلیغیانی وڑا ما ہمے تبلیغ کنیں کہ شما کہ استیں آپ ءِ بچت ءَ کہ استیں بکنیں۔ کم سے کم کہ استیں آپ ءَ زیادہ سے زیادہ کاشتکاری بکنے اور ہما کہ استیں ورائٹی، ہما قسم ءِ درچکاں بکشے، ہما کہ استیں فصلاں بکشے کہ آئی توکا آپ ءِ ضرورت کم بہ بیتیں تاکہ آپ بچت بہ بی۔ اور دومی آئرا ما ہمے گوشیں کہ شما کہ استیں ٹرکل ایریگیشن سسٹم ءِ توکا بیائے تاکہ کہ استیں ما کم سے کم آپ ءَ وتی کہ استیں زیادہ سے زیادہ کاشتکاری بکنیں۔ اور ما ہمے خاطرا کہ استیں مئے پروجیکٹ ایں کہ تالاب اور نالی اور پائپ لائن ایں، ایشی اے اسکیم ءِ حوالہ کہ استیں مئے نیم تقریباً 40% تو گوشت کنے یا 50% گوشت کنے کہ ما آپ ءَ کہ استیں سیو کنیں۔ اور ما ہر جاگہ وہدے کہ زمیندار ءِ زمین ءِ سرا رہیں، ایکسٹینشن ڈپارٹمنٹ بہ بی، اور کہ استیں اگر agriculture on farm water management department بہ بی، مئے مستریں کوشش ہمیش ایں کہ زمیندار ءَ را، چونکہ انو تو زانے کہ آپ ءِ انتہائی شارٹیج ایں، آپ ءِ کمی ایں مئے صوبہ ءِ توکا، تو مئے اولی گپ ہمیش ایں کہ آپ ءِ صحیح معنی کہ استیں استعمال بکنے، بے دریغ غیر ضروری کہ استیں آپ ءِ استعمال ءَ چہ گریز بکنے۔